تريد تنقل الصور والفيديوهات والاغاني من الايفون للحاسبه او بالعكس؟ تريد تخلي نغمة للايفون مالتك وما تعرف شلون؟ تريد تسوي backup للايفون مالتك وهم ما تعرف شلون؟ عندي الحل لك، جبت لك برنامج واحد يسوي كل هالشغلات وبكل سهولة وبكل بساطة، من اقوى واسهل البرامج الخاصة بهيج شغلات. يعني كل هذا وما تحمل البرنامج، خسارة والله العظيم. فروح حمل البرنامج وادعي لي. رابط تحميل البرنامج راح تلقوه بوصف الفيديو. للإعلان في القناة وللتواصل المباشر مع عبودي يرجى التواصل على الرقم التالي. باكر رمضان، بعد ماكو لا سالفة تعبانة لا حب. أحسن شيء خابر الحب، أودعها اليوم الأخير قبل لا يصير الإمساك. ألو، ها حبيبي شلونك؟ حياتي غير مشتاق لك موت، يما فديته صدق يا روحي، مشتاق لعيونك، مشتاق لشفايفك الحلوة يا روحي انتي. اوف يا قلبي دوم مشتاق اشوفك من تمشي هيجي، اشوف طولك الحلو من يمشي، فدوة فدوة. يما فديت الهصة والغير يخب. تعال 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 تعال، شنو المشي؟ تعال جس سوي هنا، تعال جس سوي هنا. ليش ما عندك ذوق؟ شلون حبيبي؟ ليش ما عندك ذوق؟ تعال، شو صار طويل وطلع مثل اللي قدام. وبالله ليش ما عندي ذوق؟ شنو يا حبيبتك؟ ايش بيها بالله؟ معاها صوتها مزنجر. لك لا تعيب على حبيبتي، ترى شبعك كتل. يلا حبيبي قوم نام حتى قاعدك على السحور، باكر وراك رمضان وصوم. يلا. هاي شنو؟ شنو تقوع؟ ايش بيك؟ ابوي ما اقدر اصوم، مريض. مريض؟ يما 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 حبيبي بدون ضروب. يلا قوم نام، يلا مريض، سوي نفسه مريض. يلا شلون لوسي؟ ها ايش بيك؟ شنو هالمشية؟ اكلت حبيبتك ما تمشي. أعوذ بالله، شنو بدنا نحلم؟ لك شنو سحرتي؟ حفلة من غزوان الفهد، أعوذ بالله من الشيطان الرجيم. أول يوم وهيجي قاعد هذا المقعوم يقوم يتسحر. مصطفى، مصطفى، يقوم. مصطفى، مصطفى، معود مصطفى اقعد، مصطفى اقعد، مصطفى قوم. يما قرد. اثول لك شنو قرد يا زمال؟ شنو قرد؟ يلا قوم السحر، لا قوم قوم، الساعة 3 ما ضل وقت السحور، حق ما تسوي سحور وجهك مو ترجع تنام، ترى شبعك كتيل. يلا اصحى اصحى. قرد انا قرد مو بسيطة، اوقف لي اوقف لي. يلا حبيبي مصطفى باكر اليوم يصوم مصطفى والصوف. حبيبي مصطفى اشرب مي هواي، خزن حتى باكر ما تعطش. قبل ان اجمع مي. ليك شو تسانه صار طويل. يلا قوم بسرعة، قوم جيب الصمون بسرعة يلا. اوف مو اوف، شلون جهل هذول جيل بعبع. الله الله يا يخبط. لك شنو لك غير طيب ما شاء الله. انت وين صرت؟ ساعة ساعة ناطرك، تعال كل تعال. انا شبعت الحمد لله، هسه بطني انترست. مصطفى حبيبي هذا ما شاء الله الاكل كله، اكل اكل حتى باكر ما تجوع، مو تقولي جوعان، اكل زين، يلا اكل. ابوي خلصت لك دا قافلي باكر. جوعان عطشان بردان، شو اسوي؟ ايه لقيت فكرة. هلا ادش رسالة حبيبتي. هسه خل احضرها. ابوي ابوي ابودي ابودي. معود شو تريد؟ مو نايمين دعوفنا. قوم قوم. يعني شلون منصوم وهاي البيت منصوم؟ شو تريد معود؟ شو تريد؟ صار فطور. شلون؟ صار فطور. يا فطور الساعة بيش؟ الساعة 7. اي والله بالسبعة. كان شو بسرعة خلص الوقت؟ ما شاء الله ما شاء الله. هلا لا جوع ولا عطش، خلص الوقت. امشي خلينا نفطر، امشي. يا الله غير بالمدفع، غير بالمدفع، متنا من الجوع. ما بقى شيء، ما بقى. اليوم مسوي لي فطور ما شاء الله، مدارين اليوم. شلون حنية؟ اكو شنو هاي السالفة؟ اكل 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 اكل. لك شنو الفايبر؟ تكشمر علي، راح صيامي راح، بسيطة بسيطة. انا.